زرمبش۔ مرچی یکشنبے، 20 نومبر، سال 2022 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من انگو روچے ہالاں سرباز وفا۔ درستاں پیش سرہالاں دلگوش کن ات۔ مستونگ ءَ گیس ءِ کمی ءِ بگیری ءَ مردماں زہرشانی ءَ دگ بند کرتگ۔ ہاران ءَ بی ایل اے ءِ ارش ءَ ٹپی بیتگیں کشندہ ٹولی ءِ کارمند دلشاد مرتگ۔ مستونگ ءَ پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہیں ورنائے پولیس ءِ دست ءَ دیگ بیتگ۔ مند ءَ سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ سرا ارش کرتگ، لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ہزدار ءَ جنینے ءَ ہوار سئے مردم تپر جنگ ءُ کشگ بیتگ۔ شال ءَ گیس ءِ لیک کنگ ءَ دو مردم ٹپی بیتگ۔ اسرائیل ءِ لشکر ءِ جنگی بالگرداں شام ءَ بمبگواری کرتگ ءُ چار شامی لشکر ءِ کارمند مرتگ۔ سرجمیں ہالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کن ات۔ مستونگ، گیس ءِ کمی ءِ بگیری ءَ مردماں زہرشانی ءَ نواب ہوٹل ءِ شاہدگ بند کرتگ۔ دگ ءِ بند بیگ ءَ گاڑیانی مزنیں قطارے دوئیں نیمگ ءَ اوشتوک انت۔ چہ ہور ءُ سارتی ءَ مساپر سک ءَ جنجال انت۔ زہرشانی ءَ مستونگ ءِ جتا جتائیں ہندانی سانمندیں مردم اتکگ ءُ بہر اش زرتگ۔ آیاں واکدارانی نابودی ءِ بگیری ءَ اوگام جتگ۔ زہرشانی کنوکیں مردمانی گوشگ انت کہ جتا جتائیں ہنداں دراجکشیں وہدے بیت کہ گیس کم انت ءُ نیستی ءِ وڑا انت۔ ہندی مردم سارتی ءِ موسم ءَ سک ءَ جنجال انت۔ ہندی واکدار پہ گیس ءِ جیڑہ ءِ گیش ءُ گیوار کنگ ءَ نادلگوش انت۔ آیاں گوں سرکار ءَ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ مئے جتائیں ہندانی گیس شر کنگ بہ بنت۔ دانکہ مئے جیڑہ گوشدارگ ءُ جیڑہانی سرا گامگیج زورگ نہ بیت، مئے زہرشانی برجاہ بنت۔ ہاران، گوستگیں روچ ءَ بی ایل اے ءِ ارش ءَ ٹپی بیتگیں کشندہ ٹولی ءِ کارمند دلشاد مرتگ۔ احوالکار ءِ ردا 17 نومبر ءِ شپ ءَ بی ایل اے ءِ سرمچاراں ہاران شہر ءِ حاجی ابراہیم چنگیزی میتگ ءَ کشندہ ٹولی ءِ سروک شیخ سلیم تپاگی ءِ ڈوار ءَ ارش کرتگ۔ گوں شیخ سلیم ءَ ہوار کشندہ ٹولی ءِ چار کارمند جاہی مرتگ ءُ دلشاد ءُ عبدالغفور ٹپی بیتگ۔ آئی ءَ مرچی ٹپانی درد نہ سگتگ ءُ مرتگ۔ یات بہ بیت کہ اے ارش ءِ ذمہ واری 18 نومبر ءَ بلوچ آجوئی لشکر، بی ایل اے ءِ جارکش آزاد ءَ منتگ۔ مستونگ، پاکستانی لشکر ءِ دست ءَ زور بیگواہیں ورنایے پولیس ءِ دست ءَ دیگ بیتگ۔ بنشون ءِ ردا زور بیگواہیں ورنا رؤف شاہوانی ءَ پاکستانی لشکر ءَ 2 ماہ ءَ پیش چہ مستونگ ءِ ہند کڈکوچگ ءَ آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ 2 ماہ ءِ زور بیگواہی ءَ پد گوستگیں روچ ءَ پاکستانی لشکر ءَ پولیس ءِ دست ءَ داتگ۔ کیچ ءِ ہند مند ءَ سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ سرا ارش کرتگ۔ احوالکار ءِ ردا مند ءِ شیراز ءِ سالات ءِ کور ءَ پجار نہ بیتگیں سلاہ بندیں مردماں پاکستانی لشکر ءِ سرا ٹوہیں ارشے کرتگ۔ ارش ءَ پاکستانی لشکر ءِ جانی تاوان ءِ ہال انت۔ ارش ءِ ذمہ واری انگت ہچ گل ءَ نہ زرتگ۔ ہزدار، کرک اکرو ءَ پجار نہ بیتگیں مردماں جنینے ءَ ہوار سئے مردم تپر جتگ ءُ کشتگ۔ بیران بیتگیں مردمانی جون پہ ہژدری چار ٹپاس کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ آیانی کوش ءِ سوب انگت زانگ بیگ ءَ نہ انت۔ بنشون ءِ ردا ارش ءَ پد پولیس کارمند اتکگ انت، سرجمیں ہند اش انگر کرتگ ءُ پٹ ءُ پول کرتگ، بلے انگت ءَ میاربارانی دزگیر کنگ ءِ ہال نیست۔ شال، بلوچستان ءِ بنجاہی شہر شال ءِ سبزل دگ ءِ بٹی کوچگ ءَ گیسے ءِ گیس ءِ لیک کنگ ءَ دو مردم محمد یوسف ءِ ہیر محمد ءُ عبدالصمد ءِ دین محمد ستکگ ءُ ٹپی بیتگ انت۔ ٹپی بیتگیں مردم پہ درمان کنگ ءَ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ دمشق، اسرائیلی لشکر ءِ جنگی جنگی بالگرداں شام ءِ ملٹری زون ءَ بمبگواری کرتگ، چار لشکری کارمند مرتگ ءُ یکے ٹپی بیتگ۔ جہانی رسانکدر ءِ ردا اسرائیل ءِ لشکر ءِ جنگی بالگرداں گوستگیں روچ ءَ شام ءِ استان حمص ءُ حمات ءَ بمبگواری کرتگ ءُ اسرائیل ءِ لشکر ءَ شام ءَ ناشرکاریانی ڈاورانی تباہ کنگ ءِ ٹاپار جتگ۔ دومی نیمگ ءَ شام ءِ سرکار ءَ گوشتگ کہ ڈیھ ءِ برزی پاسداراں اسرائیل ءِ جنگی بالگردانی ارش ءَ پد زوت آیانی رندگیری کرتگ ءُ پہ تاچینگ ءَ لاچار کرتگ انت۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوت انت۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔